بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ پاکیں ناما کہ باز مہربان و زبریں رحم کنوکے۔ اذا وقعت الواقعة، وہدے کہ برجاہ بیت قیامت، قیامت سہتیں روچ۔ لیس لوقعتها کاذبة، آئی برجاہ بیگ ہچ دروگ نہ انت۔ خافضة رافعة، پرینوک انت و جہزیروک انت۔ اذا رجت الارض رجا، وہدے کہ زمین چنڈینگ بی پہ ترندی۔ وبست الجبال بسا، و دریش دریش کنگ بنت کوہ پہکا۔ فکانت هباء منبثا، پدا بنت دنز، گرد و گبار و دنز بنت ہمے کوہ بال گپتگیں۔ وکنتم ازواجا ثلاثة، و بیت شما سئے تہرا، سئے ٹکا۔ فاصحاب المیمنة ما اصحاب المیمنة، گڑا راستی نیمگی چطور شر انت راستی نیمگی۔ واصحاب المشأمة ما اصحاب المشأمة، و چپی نیمگی چطور بد انت چپی نیمگی۔ والسابقون السابقون، پیش کپوک و پیش کپوک انت۔ اولئک المقربون، ہمیش انت نزیکیں مردم۔ فی جنات النعیم، من نعمتانی باگاں۔ ثلة من الاولین، مردمانی یک مزنیں ٹکے چہ اولیگیناں۔ وقلیل من الآخرین، و کمکے چہ رندگیناں۔ علی سرر موضونة، سرا تلہتنچیں تہتانی۔ متکئین علیہا متقابلین، تکہ دیوک بنتش سرا دیم پہ دیما۔ یطوف علیہم ولدان مخلدون، چاگردا ترنتش گورا بچک مدیمی، ہردیں بچلوک آیانی خدمت کنن، ہما بہشتیانی یا کہ تہتانی سرا، تراہیں تہتانی سر نندنت و دیم پہ دیما تکہ دینت، آیان خدمتش کننت و نوشایننتش و واریننتش۔ بأکواب و اباریق و کأس من معین، گوں آبواری و کنزگاں و پنگاناں چہ پہکیں شراب ء، پاکیں شراب۔ سلیں نہ، آ شرابے کہ گنوک کن، مست کن، آ نہ، نشہ کن نہ، وشتامین و پاکیں شراب۔ لا یصدعون عنها ولا ینزفون، نئے سرش درد کن چہ آیا و نئے کہ بے وت بنت۔ وفاکهة مما یتخیرون، و نیبگ ہما کہ دوستش ببنت۔ ولحم طیر مما یشتهون، و گوشت ہما بالی مرگانی کہ دلش بکشیت۔ وحور عین، و حور مزن ٹیلگیں، مزن چمیں۔ کأمثال اللؤلؤ المکنون، چو کہ مروارد انت پوشاک کتگیں۔ جزاء بما کانوا یعملون، مز انتش کتگیں عملانی، ہما عملانی کہ آیاں دنیای سرا کتگاں، یہ ہمایانی مز انت، یہ نعمت اللہ ء بہشتا۔ فی جنات النعیم، مئی بہشت باگاں، یہ نعمتانی باگاں، یہ پہک ہمایانی عملانی سوبا آیاں دئیگ بنت۔ جزاء بما کانوا یعملون، مز انتش کتگیں عملانی۔ لا یسمعون فیها لغوا ولا تأثیما، نہ اشکنن اودا پیتاری و سلیں ہبر و نئے کہ ہبر و گپ بدیں۔ الا قیلا سلاما سلاما، بلے گپ جنگ گوں سلام سلاما۔ واصحاب الیمین ما اصحاب الیمین، و راستی نیمگی چتو شرن راستی نیمگی۔ فی سدر مخضود وطلح منضود۔ راستی نیمگی ہمایاں کہ آیانی اعمال نامہ پر راستیں دستا دیگ بیت۔ ما اصحاب الیمین۔ و راستی نیمگی چتو شر انت راستی نیمگی۔ فی سدر مخضود۔ مہ ساہگا آزاتیں کنرانی۔ وطلح منضود۔ و تہمتہیں موزانی۔ و تہمتہیں موزانی۔ وظل ممدود۔ و چیرا دراجیں ساہگانی۔ وماء مسکوب۔ و آپاں تچوکیں۔ سبحان اللہ۔ وفاکهة کثیرة۔ و بازیں نیبگے۔ لا مقطوعة ولا ممنوعة۔ نئے کہ آ کٹنت و نئے کہ مکن کنگ بنت۔ ہما بازیں نیبگ نئے کٹنت و ہلاس بنت، ہرچی برے ہلاس نہ بنت۔ و نئے کہ یکے آیاں مکن کن کہ شما چہ میبگان مہ وریت۔ چہ درچکانی نیبگان شما مہ وریت۔ ہچ مکن کنگ نہ بنت، آزاتن، ہرچی ورن برن۔ بے قیمتا، بے منتا۔ سبحان اللہ۔ ادا مئے دل اگہ یک موزے لوٹی، یا بادیں برین کار کنین، کار کنین، تا 1 کیلوی موز بزیرین، 1 کیلوی پرتکال اگہ مئے دل بلوٹی، مارا بلکہ نرسی، بلے اودا ہر پیمیں میوہ اللہ جل جلالہ وتی بندیان دات۔ وفرش مرفوعة۔ و چیرگیجاں برزیں۔ انا انشأناهن انشاء۔ بے شک ما سازتگ انت آ جنین پہ گونگی۔ فجعلناهن ابکارا۔ پدا ما کتگ انت نیاری۔ بزاں باکرہیں جنین انت۔ اے دست پر نہ کتگ انت، باکرہ انت۔ جنین چک انت ہنگتا۔ فجعلناهن ابکارا عربا اترابا۔ دوستناکین و ہمسندین، کسانی ہمسند و سالین، بلکین پیر نیاں، یکی چہ آدگرا پیرتر نئے، پہک ہمسند و سالاں۔ لاصحاب الیمین، پہ راستی نیمگیاں۔ ثلة من الاولین، مردمانی مزنی ٹکے چہ اولیگیناں۔ وثلة من الآخرین، و مردمانی مزنی ٹکے چہ رندگیناں۔ واصحاب الشمال ما اصحاب الشمال، و چپی نیمگی سک بدنت چپی نیمگی۔ ہما کہ آیانی اعمال نامہ دست چپا دیگ بیت۔ اللہ مارا و شما درستیں امتاں نجات بدات۔ فی سموم و حمیم، بنت مہ گرمیں باپ و لہڑیں آپاں۔ وظل من یحموم، و مہ ساہگا سیاہیں دیتانی۔ لا بارد ولا کریم، نئے کہ سرد انت و نئے کہ عزت ناک انت۔ انهم كانوا قبل ذلك مترفین، بے شک آ بیتگ انت چہ اشیا پیسر وشحال۔ آیاں دنیای سرا باز وشحالی و عیش و عشرت کتہ، ادا آیانی عذاب جاگاہ انت۔ وكانوا يصرون على الحنث العظيم، و یکو کنتش کتگ پہ مزنیں گناہاں۔ على الحنث العظيم، وكانوا يصرون على الحنث العظيم، آیاں کنت کتہ، وتش داشتہ پہ مزنیں گناہانی سرا، دنیای سرا آیاں۔ وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون، و گوشتگتش، زاناں چی وہدے کہ ما مرن و ہاک بیں، زاناں ما پدا پاد کنگ بیں؟ أإذا متنا، مریں، وكنا ترابا، و ہاک بیں، وعظاما، ما مرن و ہاک بیں و اے مئے ہڈ سڑنت و ریزنت، أإنا لمبعوثون، زاناں ما پدا پاد کنگ بیں؟ او آباؤنا الاولون، زانا مئے اولییں پت و پیروک ہاں؟ قل ان الاولین والآخرین، بگش بے شک اولیگین و گڈیگین۔ لمجموعون الی میقات یوم معلوم، درستیں یکجہ کنگ بنت یک میانی وہدیا، یک میان کتگیں وہدیا درو اودا پت و پیرو، گوستگیں، رندگیں، اولیگیں، گڈگیں، درو اودا مچ کنگ بنت۔ اودا اللہ اش مچ کنت و حشرش کنت، حساب و کتاب گرگ بیت چہ شما۔ اللہ جل جلالہ مارا و شمارا آخرت سہتیں روچا کمکیں ببات۔ رسول صلی اللہ علیہ وسلم شفاعت پہ ما و شما و درستیں امتا قبول بات قیامت روچا، آخرت سہتیں روچا۔ رسول صلی اللہ علیہ وسلم مارا و شمارا شفاعت کنات، مئے و شمئے سفارشا بکنات۔ ثم انکم ایھا الضالون المکذبون، رندا شما رد راہ، رندا شما گمراہ و رد راہ ہاشا کنوک۔ ثم انکم ایھا الضالون المکذبون، رندا شما رد راہ و گمراہ ہاشا کنوک، دروگ بند کنوک، ہما کہ آیاتش اللہ دروگ بند کتگنت۔ لآکلون من شجر من زقوم، الما ورت چہ زقوم درچکا۔ فمالئون منها البطون، پدا پر کنوکن چہ آیا وتی لاپاں۔ بزاں چہ ہما زقوم درچکا ورنت و وتی لاپا پر کنن۔ چہ ہما زقوم زہرین درچکا۔ فشاربون علیہ من الحمیم، ورنت آئی سرا گرمی آپا۔ فشاربون شرب الہیم، پدا تنگنت چو ہما تنیگیں ہشترا، ہما ہشترے کہ بلکیں چون بیلیں آپی نوارتہ، چتو تنگیت چہ تنا ہلاکیں۔ پدا یہ جہنمی ہاں رند چہ زقوم درچکے ورگا، پدا گرمی آپ تنگنت و ورنتی۔ هذا نزلهم یوم الدین، یہ مہمانی انتش مہ قیامت روچا۔ نحن خلقناکم فلولا تصدقون، ما شمارا سازتگ، گڑا پرچا باور نکنیت، یقین نکنیت؟ ما شمارا اڈ و پیم کتہ۔ نحن خلقناکم فلولا تصدقون، ما شمارا اڈ و پیم کتہ، شمارا جوڑ کتہ، شمارا سازتہ، گڑا پرچا شما یقین و باور نکنیت؟ افرأیتم ما تمنون، بچارت ہما آپا کہ شما ای ریچے مہ چوکدانا، ہما سلیں آپا کہ شما ای مہ رحم ریچیت، مہ چوکدانی ریچیت۔ أأنتم تخلقونه أم نحن الخالقون، زانا شما آئی پیدا کنوکے یا ما آئی پیدا کنوکے؟ نحن قدرنا بینکم الموت وما نحن بمسبوقین، ما میان کتگ موت مہ شمئے میانجیا و نئے کہ ما نزوریں۔ پہ یہ چیزا، پہ موت آرگا، پہ شمئے کشگ ما نزور نئیں، بلکہ ما زوراکیں۔ مارا یہ قدرت بیتہ، شمارا اڈ و پیم کتہ، پدا یہ قدرت ہستیں کہ شمارا بکشیں، شمارا موت بدیں۔ علی ان نبدل امثالکم وننشئکم فیما لا تعلمون، پہ یہ گپا کہ بیاریں شمئے رنگیناں، شمئے مثالاں، شمئے دروراں پدا ما بیاریں و بسازیں شمارا مہ ہما شکلا کہ شما ای نزانت۔ ولقد علمتم النشأة الأولى فلولا تذکرون، و الما شما شر زانت اولیگیں پیدا کنگا، گڑا پرچا پنت نگرت؟ افرأیتم ما تحرثون، بچارت ہرچی کہ شما کشت، مہ زمین تہا شما کشت، بچارت۔ أأنتم تزرعونه أم نحن الزارعون، زانا شما ای کشت؟ پدا شما ای رند چہ کشگا، زانا شما چہ زمینا شما آئی کشت و دری کنت، رشد و ردوم کن ہما کہ شما ای کشت، یا کشوکی ما ایں؟ نہ، لو نشاء لجعلناه حطاما فظلتم تفکهون۔ اگہ ما بلوٹیں، الما کنیں آیا دریش دریش، پدا بیت دراہیں روچا پہ شما۔ انا لمغرمون، بے شک بیتیں ما تاوانبار۔ بل نحن محرومون، بلکہ ما زبہر بیتیں۔ اللہ جل جلالہ فرماش کن، اگہ ما بلوٹیں، الما ہمے تہما کہ شما ای کشے مہاکے چیرا، اگہ ما بلوٹیں، ہمشی ہچ در نیت۔ اگر ہم در ایت، شمارا محصول ندا۔ پدا شما پشومان بیت و تاوانبار بیت کہ بلکہ ما چہ ہر چیزا زبہر و محروم بیتیں و تاوانبار بیتیں۔ ما شمارا نپ و کٹ دیں۔ افرأیتم الماء الذی تشربون۔ بچارت، آپے کہ شما نوشگایت۔ ہمے آپ کہ شما نوشے، شما ہمے آپا بچارت۔ أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون۔ زانا شما ای گوارینوکیت چہ جمبراں یا گوارینوکی ما ایں؟ چہ جمبران و ہئوراں ہمے آپا گوارینوکی کئے؟ شما انسان ایت؟ نہ، شما نہ ایت، گوارینوکی ما ایں۔ أم نحن المنزلون، یا ما ایں گوارینوکی؟ لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون۔ اگہ ما بلوٹیں، کنیں آئیا سور، ہمے آپا اگہ ما بلوٹیں چہ ہئور و جمبراں کہ بگواری، ما اگہ بلوٹیں آئیا سور کنیں کہ شما ہچ وارت مکنے چو دریائے آپا۔ فلولا تشکرون، گڑا پرچا شگر نگرید، پرچا منتوار نبید مئیگ؟ أفرأيتم النار التي تورون، بچارت ہما آسا کہ شما روک کنید۔ أأنتم أنشأتم شجرتها أم نحن المنشئون، زانا آئی درچک شما سازتگ یا سازوکی ما ایں؟ نحن جعلناها تذكرة ومتاعا للمقوين، ما کتگ آ یک پنت و پایدگی پر رہگوزوکاں۔ فسبح باسم ربك العظيم، پدا تسبیحا بوان وتی مزن شانیں رب ناما۔ فلا أقسم بمواقع النجوم، پدا سوگند انت استارانی برکت بیگئے۔ ہمے استار وہدے کہ سدنت، ما شما دیتگاں شپے نیما برے برے آسمان دیما استار سدنت، ویل گرنت۔ پدا سوگند انت استارانی برکت بیگئے و سدگئے۔ وإنه لقسم لو تعلمون عظيم، و یہ بیشک سوگندے مزنیں اگہ شما بزانت۔ إنه لقرآن كريم، بیشک یہ قرآن عزتی۔ في كتاب مكنون، نبشتہ کتگین مہ چیر داتگین و پنہانی کتابیا۔ لا يمسه إلا المطهرون، دستی مجنن بید پاکینا۔ تنزيل من رب العالمين، ایر گپتگین رب العالمین۔ ہچ کسا ایر نگپتہ یہ قرآن، ہچ کسا نازل نکتہ۔ تنزيل من رب العالمين، ایر گپتگین، نازل کتگین رب العالمین۔ أفبهذا الحديث أنتم مدهنون، زانا پدا لیکت شما یہ کلاما پہ سبکی؟ شما پگر کنید کہ یہ ہنچین آسانی سبکین چیزی قرآن؟ نعوذ باللہ۔ وتجعلون رزقكم أنكم تكذبون، و شما وتی کار و کسب کتگ ہاشا کنگ، ہمی دروگ بند کنگ۔ فلولا إذا بلغت الحلقوم، گڑا داشت نکنت سایا وہدے کہ رسی پہ گٹا۔ وأنتم حينئذ تنظرون، و آ وہدا شما ای چارگ آیت، شمئے دستا ہچ نبی۔ ہما مردم، برات، عزیز، پت، مات، چک، شمئے عزیز چہ شمئے دستا روگ آیاں، ساہش پہ گٹا رستہ، بل شما ہچ دستو نبی، شما ہنچو آ وہدا، وأنتم حينئذ تنظرون، و آ وہدا شما ہنچو چاروک چارگ آیت۔ ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون، و چہ شما ما آیا نزدیکتریں۔ ہما مروکیں مردما کہ مرگیں، ساہی پہ گٹا رستہ، ما اودا نزدیکیں، بل شما نگندت۔ ولکن لا تبصرون، شما نگندے بلکہ۔ فلولا ان کنتم غیر مدینین، پدا اگہ شما را حساب گرگ مبیتیں، ترجعونها ان کنتم صادقین، گڑا پہ پرچیا بیرو داتی نکنیت؟ پچی چہر داتی نکنیت؟ بیرو داتی نکنیت ہمایا؟ اگہ شما راست گوشوکے، شما را قدرت ہے، شما زانوکے، گڑا ہمی وتی مردما کسائی پہ گٹا رستگ و مرگیں، ہمائی موتی چہر دئیت نہ، چہ مرکی برکینیت۔ بلے اے کارا شما کت نکنیت۔ فاما ان کان من المقربین، پدا اگہ آ ببیت چہ نزدیکینا، مقربین، چہ نزدیکینا ببیت، فروح و ریحان و جنت نعیم، پہ آئیا وشحالی و روزیگ و وشبوئی و نعمتانی باغ انت۔ و اما ان کان من اصحاب الیمین، و اگہ ببیت چہ راستی نیمگینا، فسلام لک من اصحاب الیمین، گڑا پہ تو ایمنی و سلامتی انت کہ تو چہ راستی نیمگینان ئے، چہ ہمایان ئے کہ اعمال نامہ اش پر راستین دستا دیگ بیت، جز اصحاب الیمین ئے۔ و اما ان کان من المکذبین الضالین، و اگہ ببیت چہ دروگ بند کنوک و گمراہان و ردراہاں، فنزل من حمیم، گڑا مہمانی گرمیں، گڑا مہمانی آئی گرمیں آپیں، لہر داتگیں و جوش داتگیں آپیں، و تصلیۃ جحیم، و کپگ مہ دوزہا۔ جحیم دوزہ نامان، جہنم گاں یک نامی، گڑا آئی کپی مہ دوزہا۔ ان هذا لهو حق الیقین، بے شک یہ المین و حقین و باور کنگی ہبری گپی۔ فسبح باسم ربک العظیم، گڑا تو تسبیحا بوان وتی رب ناما کہ شانی سک مزن انت۔ فسبح باسم ربک العظیم، سبحان اللہ۔ گڑا تو تسبیحا بوان وتی رب ناما کہ شانی سک مزن انت۔ دگہ کسی ناما مگل، دگری یادا مبی، دگری تسبیحا موان، بلکہ وتی رب مزن شانی نام ذکرا بکن کہ شانی سک مزن انت۔ باسم ربک العظیم۔ سبحان اللہ۔ سورہ مبارکہ واقعہ 27می جزء تہ ایں و 56می سورہ ایں، چہ 114یں سورہ آں کلام اللہ مجید ء وانگ و رجانک کنگ بیت۔ امید ایں کہ اللہ جل جلالہ مارا و شمارا ببخشیت۔ اگر کمی بی، اگر گیشی بی، فتحہ، ضمہ، کسرہ، زبر، زیر، پیش، کم و گیش بی، اللہ جل جلالہ مارا و شمارا ببخشی کہ آ پہل کنوکیں و بخشوکیں ذاتے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔